اغسر سجن یوسف جیل د یوسف علیہ السلام بیان در رسالت در توحید و تعبیر د قول دیکھ اللہ نالتے مسئلہ بیان کرا درس شروع کو د توحید مسئلہ شروع کرا آیا خوب ندائے تعبیر ہے خوب د جیل والا ہو خلق تے فیدے رسولے کا پا جیل کم فیدہ رسولہ پگم مقام دے وہ 500 ساعت پوری پائے کسی سے تعبیر و روج المالک اور تدبیر تعبیر دے دخوب دباب شام دائے تدبیر متخود لینے وہ اظہار و لیفت پاک دامنی مخار شیرہ بیا وصل شوید جیلنا وہ کونو خازنن و خزانچی گردو لے وزیر خزانے ہو گردو در اس برو رسید دا کوئی نے تخت ہو رسو وہ مقام دے آتش پیتایت پوری وہ سارا چاچی بدخوائی کو لنو گراغی و سراروان دی مجیق و تاولا والتصبب للمجی ثانیا رونا پاور زلبان رالل سبب جوڑی دویم زندرات لنو دپارم اور تدبیر و تخیط لار دوسری جلوہ کوئیں اتم مقام دے نہ ہویا پوری پائے گئے تسبیب دے لحظار اللہ خیندو یوسف علیہ السلام سبب جوڑ کو روڑے زان پر ایسارو اور برات درون داغن چرازم رورننے اور طلب دائی دا نجات سے درخواستوں کول چپڑے دا پڑے دا نہم مقام دے واتیا پورے رجوع میں للب پلار تو واپس لار اور بیان لحال و شدت حزن لب پلار خڑے زیاد غم جن شو اور دیر خفشو بیزت ایرام من الحزن لسم مقام دے درین ہوئی آیت بوری ویا مجیوم ثالثاً پدرین ذلوان رالل و تعارفهم دے تعارفهم ما یوسف و دف الملام یوسف علیہ السلام سرے پیجن گریو شو ملامتی امن دفشوان لا تصریب علیکم نہ ملامتکم یو لسم مقام دیتا نبی پوری وجدان لبری ہے یوسف لار چرے دے یوسف علیہ السلام خوشبوئی پو زبان رالن زیر راغیں بیا اور پسید استغفار مسئلہ دو لسم مقام شیعو سلیو پورے آخر کے لقاما یوسف طول دے یوسف سر مقام اخشل صدق دخوب دے یوسف علیہ السلام بالسجود اختتام بالدعا آخر کے دعا ہوتا دا مقامات دولت بیا مضمون سے زجر بے شرک یہ سلش پگایات کی اور تسلیہ ہے وصل نہ ہے وصل آیات کی صداقت قرآن بالکل آخری آیات سے یوصل اولس کے بسم اللہ الرحمن الرحیم فنمداغ اللہ وانی وسع کل شین قدرتا و علما ہر اسی سے علم و قدرت رسید لرم اللہ قدرت نمونی دی صورت کی رحمان نے بجمی خلق باننے المبین طریق الہدا لارے دا ہدایت بیان کری دی رحیم ذات خاص کری دوستان اقبل بلعباد من مواتن الردان لرے ساتری دا زین و دا حلاکتنا الف لام را اغوان اللہ ورا اللہ زینم جستقی دماغا مخلوق خما تخکاری تلک آیات الکتاب المبین داغاول ترغیب قرآن تا صداقت دا قرآن سے عورت ہوئی دایاتون دی داغی کتاب کے واضح بیان کئیم مبین آیت ہوئی متعدی مانا ابان الحق من الباطل حق دا باطل نب جدا جدا کرے رہے دخدا سی کتاب رہے المبین مانا البین بنفسی پخپلم واضح کتاب رہے انا انزلنا قرآن عربی لعلکم تعقلون دا
دا کتاب ولی دا سی مبین دے زکا یقیناً مورا لے گلے دا کتاب قرآن واضح مضمون والا رہے دے پارا چدا عقل نکار والے عربی معنی لغوی معنی بکے قرآن عربیاً سمانا واضح المضمون واضح البیان واضح بیان دے پکے انستاس پوئے دے پکے مانا دا قیسہ سے نہ دا عقل دا پارا قیسہ دا عقل اصلاح کی نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن منگا بیانو پتا بانے ڈیر بہتر دا بیان پری وجہ چمن تا توہی شو روکڑے دے قرآن اگر چوے تم مخی دے وحی خامخار بے خبرنا غافل مانے بے خبر دین مخی تا تا پتہ دے واقع نو دسترا لیکن ماں چی وحی رو دے گلا پائے وحی کی دائیو احسن القصص بیانم قصص ہوئی بیان تھا احسن القصص دیت احسن القصص ولی ہوئی زگا پڑے کہ دمرا عبرتو ندی دمرا نکتی دی دمرا حکمتونا جائب دی کہ پبل حس واقع کی نشترے الجواب الکافی کے ابن قیم لکھی فیہ الف و ایکم وہ بیان کری نہیں رہا پڑے کہ زر حکمتوں نے دی ڈالتا وہ بیان کری نہیں فوائد بعض بعض مقاعد پیش کری جائے کبیر ہوئی بعض فائدے ہو گورا آسن القصص و تولی ہوئی دین او دام سلام عالم دے چلا داخل قضاء اللہ لا مانع من قدر اللہ دا مسئلہ دا شرک بے تصرف شو درد دا خدای قضا قدر سوک منع کولے نشی دویم بگدار چی انسان دا پارا خدای دے او خیر فیصلو کی کٹول دنیا جمع شی خیر نشی دفع کولے ورونو کوششو کو ہر سمرا چدا یوسف دی ختم شی کو خدای نہ ختم ہوئی گا دیکھ گورا دوی تسلیم مقصد دا معاہد تا اے معاہدہ دا خلق بجمعی قسم قسم کوشش بکی تابل عمل نہ روکئی تا کار بندی لیکن چ خدا نہ بندی نو دین شی بندو لے دی بس ہوگی احسن القصص تولی ہوئی جزئی مسائل پر ڈیر زیادہ تھی شدائے نے ادری سلویخ جزیات کو گورا مسلد رویات تعبیر اور انواع خوبو نشتبہ کی دائے تعبیرو نشترے خوب دا انبیاء و دا بادشاہن و دا عام پا کشترے خوبے پا کترے قسم راول دا پیغمبر خوب دا بادشاہ خوب دا عوام خوب حسد پا کراولے حسد دا قارب و دا امعال پلوان چی سڑی سراسد کی سمائل کید دا قارب و راولے سرزرورنا مکر چکی پلوان درور سرنسو مالی پینزم مکر د پلار د زامنو د پلار سرن دای سمالی پگم مکر د زنانو راوڑے دای مالک د ذکر کرے وم اللہ پل کیت خیر یوسف تک کدنا یوسف هغه بل شان خی ګوره دخل کو کیت څنګه او د خدای کیت څنګه دیکھ فرق دی دا صورت داخی چې الله ر کېد او د مخلوق په کېد کې ډېر فرق دی دارنگ دے کے محبت دو زنانوں ذکر دیں دائم عالم ذکر دیں دے کے محبت دا پلار دو زوی سر ذکر دیں دائم عالم ذکر دیں کہ مخلوق سرمین مکہ پر تکلیف بپریو دے گورے ایشک ذکر کرے گا بے شک معشوق چکورا سمرا ناکارا خلق دی چکلا عاشق شی پین اقبل معشوقہ جیل تلی گی تکلیف بولا ورکی دا خنری پکارو پر ایک اخلاق دا معالی ذکر کری مولا اخلاق عزیز مصر اخلاق دا مران ذکر کری او مرے کور کی چیزی نسنگ گزارا بکئی یوسف علیہ السلام اور کور کی سنگ گزارا کرے
پر ایک جون د جیل میں ذکر کرے جیل کے بسنگ جون تیرا ہے دیکھ عفت دا انبیاء ذکر کرے دا ارشادات سورت دلیل پر جو انبیاء معصوم دی دا ارشادتوں نے ذکر دے پر ایک سیاست دا بادشاہ ہم ذکر دیں دیکھ طریقہ دا قسمت دا غلوم ذکر دا راشن بسنگ تقسیم ہے دیکھ حکم دا غل ذکر دیں کتاب صفحہ صلی دیکھ طریقہ دا سفر ذکر دا دیکھ معافی دا مجرمانوں نے ذکر دیچے اقرارو کی خیر دے معافی کا کہنا دیکھ صبر دا انبیاء ذکر دیں دیکھ ابتلاء پا انبیاء بانے ذکر دا دیکھ سبب دا انتقال الاقوام ذکر دیں من ملکن لا ملکن بنی اسرائیل اغیب کنعان دا شام نا مصر تولی تلی دا صورت سبب دے گا مصر تو بڑے ہو جائے لارل کا کنی دی خود ابراہیم علیہ السلام اولاد دی خود اور مقام فلسطین کے اسیدل مصر کی ولیو دعوی کہتے دلیلوں احکام دا فقہ پا گھڑیر ذکر دی آتے نا مستنبت چیز ہے بزے حکم دا لقطے پر ایک ذکر دی چو مندلی شی سو کم نے عباق السیر فی صحرا کل کل سارا تسیل لذی ذکر دا جڑا پا ذکر دے دا اقسام یا رشتینی جڑام پا ذکر دا مکر جڑام پا ذکر دا مکر جڑاو دا رو اور رشتینی جڑاو دا پلار دا قائد و احکام پر ذکر کیا ہوں گے نفی علم الغیب نفی تصرف رد شرک مطلق پر ذکر دیں سجن مسئلہ کی برائے ذکر دا حیوانات پکی دیں زیب شرما سے پکی ذکر کریں مارغان ذکر کری غوان پکی ذکر کری وخان ذکر کری خدا کا احکام ہی کرنا سخت کتا گرجی اور سپر آلو دی تو درندگانی سے غیر درندگی داریں گے خوب دے ذکر کرے ڈوڑے شراب و سنبولار دیتر لنگر سامان عشق سوری ماں ذکر کرے اے شبد ذریقہ خزو کم مانتا اور سے ماں عشق حقیقی ذکر کرے عشق حقیقی عشق دپلار و دزوی سرا پائے کہ تکلیف تک مال خرے ذکر اقسام و نفس کریں کہ نفس بڑے قسم نے ذکر دا بادور مصر بدوا گیا باتل جو سو گوڑ پخاریوں کی اسی سوکھ پانڈو کی اسی سوکھ پکویان پکارون کی اسی ذکر دو سیارے دواری سے ذکر کریں سوکھ روان دی قافلی ورسر واردان دی مشکیانی ورسر ذکر دا شراول انسان کے انسانان پرچی کی دا سے عالم ہم دے ذکر دا دم ذکر کریں ذکر دا بشر دا ملک اور شیطان کریں ذکر دا غدا اور شائم کریں ذکر دا سمن دا دراہم و دا بزار بلے بکی ترجیح المصیبت علی المعصیت ذکر کرے یوقا مصیبت ہی بلقا گناہی کنا گناہ مکو خیر دا مصیبت اور پلوز کنا ذکر دا لوخ دے سقایہ دا سوال ہے وعاد ہے وکیل دے سلورنو میں دا لوخ ذکر کری انوار رنا والا سیزونا انوار سپگمے اسکولے ذکر کرے پاداد کے بعد ذکر کری اور سبائے اور حدا شر دا گورا دا ہر دا دنیا مختلف احکام و اقسام ہر یو تفری صورت کے اشارات کرے سورہ تفسیری صورت پہ دیکھ ذکر آسان القصص ہوئی خجیر دے خیستہ کی طرح ہوئی سنگ خیستہ رہا خدا فیدی پکی ہوئے قصص بیان تو یہ خیصہ نہ قصص نے قصص ہوا اذ قال یوسف لابیم دن اور سوروگر تمہید قرآن کی استد اشپگش کرت راوڑے تھے تفسیر معاہد لطیفہ ویلے یوسف دانم چرے کا نزاج بنن دے یہ پکی سار الملک کا اشارہ مالداری کے بادشاہیں وہ پکی وضاحت وجہ اشارہ سے مخبے پڑکی
سین بک سر الغیب تے اشارہ چیتا کہ بعض رازونا دا غیب اللہ چاہیے فی بک فوز تے اشارہ چی کامیابی والا خدا اور کی خروس تو فی ادتون نرس راوڑے کامیابی ہے تب رسو رسی اگر یوسف علیہ السلام داغن نصب نامہ حدیث کی راضی الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یوسف ابن یعقوب ابن اسحاق ابن ابراہیم چی کریم او پلارم کریم نکیم کریم او بلور نکیم کریمی شریفی دا سوک دے یوسف علیہ السلام نے پلار یعقوب دا پلار اسحاق دا پلار ابراہیم علیہ السلام دا حضرت یعقوب علیہ السلام زہر ہے داغت دولت زامن مختلف بیبیان ہونا یو بی بی جائے تے راحیل وے داغے رات و زامن دی یوسف علیہ السلام اور بنیامین دادوار اقبل سکرو ندی درے دون علاوہ دا اللہ سری کنا دا نور بی بیانو ندی دا دری سکرو ننو لار یو موری جدا یوسف علیہ السلام وڑو کے حالت دستغر کے کلاچول یوسف لار اقبلتا یب لارا یقیناً مالی دلی یو لستوری و نرس بگمین دلی مانا پھر رویا رایت انتا رویا نا معقول دے خوب کی ملی دلی یو لستوری یو نرس بگمین بچی سنگے لی دلی او ملی دلی ماتا ساجدی نارا چیٹی دن کی سجتو انحنا دا ماتا را چیٹی دل ماتا سے خوب لیدلے خوب گورد عالم مثال نہیں ہم سلائی پکی لیدلے نورس پک میں استورے اب مراد تے نصری پلار و مور اور رونت مراد دی پتہ والے کے رہے خوب امثال وانی بنا یہ خواہ حقیقت نہیں پائے کہ امثالی تمثیلات بکی پیش کی ہاں آگے کے مناسبت ہوئی کنا دی مناسبت ندارے یعقوب علیہ السلام چلے نور دے دنور غنطرانا دولے نبی دے مورس پگمیرا القمر ولیدہ ابتدانا انہوں نے سوری دی چلاول نورس پگمئی چنو دی رنا نشی کولے اور اس پا گلے رنا راجی مانی لاول خودی گناہگار اور اس تو توبہ استلے را ذکر اس تو برازی تفسیر قرطبی ہوئی دا واقعات دلیل لے پریبانی چرون دے یوسف علیہ السلام پیغمبران نو گرے لم یکونو انبیاء اور بعض خلق ہوئی گورا انبیاء چرے قبل النبوت گناہوں نہ کئی رون دے یوسف چرے نبوت نمک خلق گناہ کرے وہ ارتاق انبیاء نو کر صحیح قول دار تفسیر قرطبی ہوئی ہاں نیکان بھی رسو توبہ اس سے لے دیا کواکب کاری بیا لگا لگا رانا اس تکا خوب کی ماوی دل چریما ترا چیٹیم فلارقو خیار دے دیر کا تعبیر والا نہ ہو باسی جدا ان کے الگ سے برداشت دے انہیں کی دبائے سوری خوب لے تعبیر مو باسا کو تدبیر اور تک ہے طریقہ اور تک ہے اغور تو یہ گویا مو بیانا ہو خوب لے پڑھوں پڑھوں کہ پرونے نہ بیانے نہ بچ جاتا ہے بالکل منہ آیا وہ لے فیکی دولہ کا قیدان دی بس بندوبست جوڑ کی ستاپ بخلاف کے سر تدبیروں بندوبست فریب نمیو کی فریب گرم داو لے رور دے نرور تب سکیت جوڑے ذکر بجوڑی چے خینن شیطان انسان لر دشمن دخکاران دا شیطان مولا وسوسے ایسی چکو دے کشر لگتا دے زان چتئی دیکھ اشارہ ہوتے تو چدا خوب داسو ورون دے یوسف فدے تعبیر فیدل آسان تعبیر ہو اور زمانم داسوا چھپائے کے معجزات دان دیاؤ کو تعبیر ہو رویا ذکر خلقو عام چرچم پدے بانی شورو پخوبونوں کو تعبیر دی بدوی پا مطلب پوشن بیاو تا چلول جوڑی آغا شئی چکم مباح دے اور داغینا نقصان پیدا کی نمی آیا تھا مباح کار مکوا
چاہے مفضی رسون کی بھی تکلیف تھا. ہاں اشارہ اور توقع بچیا وہ کذالک یجتبیک ربک وکذالک من ددے خوب پر طریقہ باندھنے خوب جتا کو دینا معلومی کہ اور کئی بات چاہ تاچون کئی بتا ربتا پر نبوت سرام یا پوچھا چتوالی نہ مرتا نہیں تعلیم مدر کی تعالی من تعویل الحادیث تعویل الحادیث دو معنی یو مشہور معنی تعبیر تو خوبنو دا معجزہ بتا لدر گئی دا معجزہ تعبیر الحادیث یا تعویل الحادیث من حادیث الامم والکتب الالہیت دا مخکنو متنو دا خبر و حقیقت بر تفہیم تعویل من دائے مرجع دایا قبت اور پورا کئی باق پر احسان پتا باندھنے احسان پور تک پورا کول صحیح پیغمبری اور کولی کا والا آل یعقوبہ بلکہ پورا کئی اللہ احسانات پا آل یعقوب باندھنے زمان پر نور اولاد باندھنے میں پورا کئی دیکھیں نبوت نہ مانا نبوت کو اس سبھی کا چراغ ہے جو تم نعمت کے نور احسانات پر بتا کے زمان پر نور اولاد میں گئی نور اولاد کی قدا رونت یوسف مرادی کا نا روس سے توبہ استلرا نیکانشی ہدایت ماں میں نعمت تھے یا علی یعقوب مان زمان پر نسل کے بروس سے پیغمبران پیدا کی دتر وحی نہ معلوم ہے یعقوب علیہ السلام تھا پیغمبر سے خبر ہے کہ وہ وحی تھے دا وسنگ پورا کئی لکا پورا کرو دا نعمت تا پپلار می کوانی اب بوین مراد ہے کہ دونی کنے دی مخی یو ابراہیم علیہ السلام میں ساق علیہ السلام نکا اور نکا تم بوین ہوئی یقیناً سارب دے پویا حکمت انوال رہے دا خوب دے دین دا روس تو چولا قیسہ جوڑا شیر ہے لقد كان في يوسف واخوته آيات للسائلين دا اجمالی مطلب دے قرآن ابتداء ترغیب اور قید واقعتا دا عبرت نہ ڈک واقعہ دا گورے دا لک سنگ چاول کے ناخر کے بیم آغا سے بیان نہیں آخر کے بھئی لقد كان في قصصهم عبرة لأولي الألباب دریب بقصوں کی لوے عبرت ہے خاندان دا کلرام نپاول کی لقد كان في يوسف واخوته یقیناً اشترے کان اشترے واقع یوسف درون دا کے ڈیر عبرتون اشترے آیاتون ڈیر عبرتون اشترے دپار سائلینو سائلین سمانا یو خدا مانا مکی والا تو یہودیان نے اعتراض کو لو بولے مکہ کیوں کرنا یہ مولا ہوتا ہے اعتراضوں کو چتاسدی نبی نے تپو سکے کہ بنی اسرائیل اصل کی ابراہیم علیہ السلام اولاد دی پو فلسطین کیوں دی جال موسیٰ علیہ السلام پر زمانہ کی پا مصر کے اولیو دا مصر تدی اولی راغلی نو مشرکین دا لگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تپو سکا تو سائلین سول گئے نہ اللہ اور کوئی وسائلینو دایا خبر نہ بلکہ آیات للسائلین تو خبر دے تو خبر ہے دی واقعہ کے دا جواب ہم تاسو توقی کہ بنی اسرائیل دا شام نہ مصر تولی راغلی پر اس طریقے راغلی کہ یوسف علیہ السلام رونو تنگ کرو آغا اوشار لڑ مصر تان دی اور پس رسول لڑن آیات ان کے دیتے اشارہ دتا آیات للسائلین کے دیتے اشارہ او مکی والو دن معلومی کی چتا سب مخبلی اور دے اور تاسو سوک دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہم تاسو تنگ ہے کہ تنگ ہے حسد بہت سر قائم زد بہت سر قائم درون دے سب نصیحت زد اور صد وہیں
بے بتا سنندر چینو پکار کے وہ درش پہ گئی غار سور گئی لیکن یوسف علیہ السلام کے پکوئی کے درش پہ تیرے کڑے غار سور کی تیرے کڑے غار سور نہ رفتہ رفتہ اللہ مدینے طور سے اب تک بادشاہ مقام طور سے لگا مدفس بیا تاثلا رہے معافیت مخت چوسوں معاف کا تب سے برد تاثلا دی کسان سکرن تاسب ہم لا چل کا ہے بلا آیات للسائلین سمانا سائل وہ لکھی گی تحقیق ان کی تا ناخم ویل آیات دیر دی پکی آیات للسائلین پڑے کے دیر حکم نے دی ڈیر برتوں نے پار دو تحقیق ان کو تحقیق پکی کئی جی فکر پکی کئی کنن دیر مسئلے تی رو دی رائے تفسیر دانے قالوا لیوسف واخوه احب الى ابینا منا آئی شورو کر بڑے رونا دی یوسف علیہ السلام دے دا قتل چپلار دد سر دیر محبت کئی دیر امین کئی کارون و لمن کو دا پہ بس بدو لگے حسد کرالم اول شے حسد دے پیراش جرگے شورو کر جدا کلا چویل دے انہوں دے یوسف اگر خوب یادی طرح سے دل نہیں آنا لیکن دا محبت دا پلار دا وجنا دیدہ حسد شورو کرے خامخا یوسف ورور دا دیر خواہدری زمون پلار تا زمونا او دیر خواہدری ورور امسل بنیامی نام خوگو وہ تبانو انتا کیوں اصل محبتو دی یوسف علیہ السلام سلام ہاں پیغمبر چی دی یو زوی سر محبت تی یا بل سرا دا ظلم نہ کئی بلکہ دا محبت داغت دے و جناو چی دا دا پا مخیوتا رانا دا نبوت کارے دا چی دا قرانا دا پیغمبر ہے برے کے خواہ ونحن اصبا حال دارے چنگا مضبوط جماعت یوں مضبوطا ڈلم گئی کاروبار والے منگا کو مینا داغی سر گئی انا بانا لفی ضلال مبین اگیو فتوہ اکڑا پپلاروان نے انا بانا یقیناً زمنا پلار چلے نقام خارے پسادہ احکار کے قرطبی و کبیر دا مانا کرے دا بے تدبیرہ کہ پر تدبیر وانی نہ پوئی گئی دتا ہے ضلال ویلی عدم رویت المصالح آیت المصالح فی الدنیا دنیاوی مسئلات بانی چی نہ پوئی کنا دے تویلی کی ضلال تفسیر قرطبی تویلی لم یریدو ضلال الدین اذ لو ارادوه لکانو کفارا نبی تا نسبت دا ضلال الدین نکی ولیکن ضلال الدین و تا نسبت کہم یاو کافر کی گی سرے بیا کافر چی نا دا ماننا چرے اخکارک گمراہ رہے کلک نبی تا ضلال نسبتی نو داغی تعویل کوا ضلال دینی موائے چی موسیٰ علیہ السلام غٹ گمراہ دس موائے خواہ کانون کو فارن گورے تفسیر قرطبی ہوئی ضلال دینی نسبت انبیاء کا مکوا ہر کل چراز یوسف دیر خوب نے سجل کو یرد امین وانا سنگا کٹ کو بس دے لرکول غالی حسد رانے سڑے پا قتلہ ماتے دی اوج نے یوسف لرا یاو غرزہ دے عظمکے تنو خالی بشیتا استا مخد پلار تاسوم یا قتل کے یا بن ملک تو شرعن یخل لکم وجو ابیکم اشیبتا کو دین رسو قوم نے کان بنیابین محبت چو کن راسد تبانو ذکر چداغت صلاحیتم دنو رونو نزیاتو سمرے چھ نیک بچی نو پلار نیک پلار و سرڈیر محبت دی تاکور مجانو ان طریقہ نا ویلاول بگناہو کونو بیا بتوبے و بازوم وتکون من بعد قوما صالحین
گناہ پنیات تو توبہ مانے مانا دے گا کہ راجے سے گناہ کن گیا وہ توبہ ہوگا اس کو کسا داخدے میں کرجن ہوئے قال قائل منهم لا تقتلوا يوسف وہ لیو ان کی دائی یو پکیو خیار و مشر اگر وجنے میں یوسف درا پا قتل سنکیم اور قتل بلدلو گناہم نے دینا دیا سنگا توبہ باس ہے اگر تاس چوائے سے توبہ با بیاو باسوں توبہ خدا قتل نے بیان قبلی استاسوں اسے جلوہ کہیں وجنے ما بلکہ غرد دلنا فی غیاوت الجبین پلان نے کمر دے کوئی کے کمر دے کوئی جو بولے کیا کوئی کچھتا غیابہ پائے کہ لان دے ڈٹ دے چی ڈٹ دے تو کہتا ڈٹ وئی ڈٹ دے کوئی شار کوئی تے غرد آئے مانے وہ بہت ہے نا غرد بولا بیا مڑکی کا نا ہم کوئی جو مڑکوئی ہے نا کوئی تدا جان کو نپائے کہ دس دے بھائی نپائے کہ بکینی کویانو پاغا علاقہ کے دیر پلارو کیوں کچا کوئی تجربہ نوروچت بکی دلرا باز مسافرم لقطہ رے کی لقطہ وقت کے ارتقاب کرنا چاہ بے سڑے امون دن بس ویدہ مازان لے امون روان بے کو دتنا بڑے انتقاد تو کی کرنا بعض قافلے والا کون کے نو داسے وہ کہیں دی لالا رائے خوے کا نہ خبر ٹھیک ہے بس داسے وہ کو رال اسلام کا مقام کو یہ لے ذریعہ عقیدہ را جبلار کو غیب نہ پویا قالوا یا ابانا ما لك لا تامنا على يوسف وانا له لناصحون ویلے اپلارا سوج دستان پنگے اس بار نہ کہے پبار دی یوسف کے منگا تو خام خا خیر خوارو نہیں چلے تارے من سر چرت پارو نہ لے گو دازلے و خبر کو ارسلہم معنا غدن دے من سر پر ایک دے سبان یرتاو یا لبو فراغو کی سارا کی نلدی بمون کی سارا دے خط پر لے بیری میری پکی لگی دلی گرگوری پکی لگی دلی ما قسم دا سارا سامان ہی کہتا اللہ بے بمون کی طبیعت بازات کی یقیناً من بعد دا خام خواہ حفاظت کو قال انی لیاسننی انتصبو بیم اگر یا بچوں غم کے اسی ماں لرستا کو بوتل لرا ولی پا بوتلو بدے مانا جدائشی اور دیشی مانا جدائی زخپائم زب خزن کنزم سدے مانا جدائشی دا خزن دے بل یرم ان کی گی جو بخوری دلر چرتا شرمخ غیر محود شرمخ ہو اطلاع محدث ذہنی ہوئی کر شرمخان پاک سارا کی دیر دیے داوڑو کے رہیں سنگ بیخوری انتمانو غافلون دکا بیخوری سی تاسوبت غافل ہیں تاسوبات دے خبر شر چر شرم اخبرائی چیو بیخوری او دے رانے خوروائے خوف ہوزن دے اور بسی اشارے بلستا ہو دامینس کی دن نے اشارات راشی آغا شرمخ نخوری خو لیکن بل شرمخ بیخوری رونو والا شرمخان چل خد یہ والا تسلی ورکی نپلارا لَيْنَكَ لَوْ زَيْبُوا نَحْنُ عُصْبَةً إِنَّا إِذًا لَخَاسِرُونَ کو خور دلر شرمخ حال لارے چمگا مضبوط جماعت کیو یقیناً من بدے وقلوے تاوانیانیو تم رکھلک خلق کیو من بے یو شرمخ ولی خریدا بوزا من تاوانی دا بی دیوا بیا منگولی ساتو شرمخان میں نہ خری نشو خورے زخرن سب پتہ ہے اس پر غیب و خونے دے خبر فلما ذابوا به واجمعوا يجلوا في غيابة الجب ارکلا چدی روان شدا غسران روان کو دان سردیم تلا قائم تو جائے اجماع کرو گورا نغرد مجان اجماع شویدہ اتفاق کو پرے بانی چوائے چاہیے
ان یجلو فی غیابت الجب پاغی کمر دائے کچکوئی کے پدی متفق شد ددی لما جزا اللہ عظم کرا سمانا فعلو بھی ما فعلو کوری اور سر چسے کڑی بلارے کڑی اور سر خنا روا تو غصہ ورتا دوں حسد اور سر حسدیان خلق چی پیو بچی بانی راجہ مشی سبق کئی قطع غرزول دے راہ کلے والم دے جسے کولائے کڑی کوئی تے غرزو وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُم بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ وحی لے گلم یوسف تا خام خاطب خبر ہے دی درے پرے کار اور دین نہیں پویا وحی سنگا خلا پیغمبر نے کہا وحی دے الہام تو ہوئی اور دے تیر حاصوات الانبیاء ہوئی نبی تا کل القا کی دنبوت تمخ کے مخ کے اغم من وجہ وحی ہوا جبریل السلام علیہ ورسید دیر سمدستی ورسید جبریل ادوزائے دیر زر رسید لیم تھا یو چقل کو ابراہیم علیہ السلام وور تقورزاو پڑے پریکن زر ورسیدم نومینون پارام میں کیناو بل چکل دیرونو دا یوسف کوئی تقورزاو پڑے پریکن زر ورسیدم نظر میونیو ادن نیو کمر کے میں کیناو وحی اور توکرا چتبت دی لا خبر اور کہہ دری پر ایک کار دا توال کو لگ رہے وم لا شروع ومانی یو دار الدین نفع دل سدان نبی دے دادا نبوت ترسید ان کے دین سبتا یا کل چت خبر اور کیا واقع بدی نہ پوئے گی روسو پوئے شیخا اگر کو کوئی تو آچو دا یو مکرو دری دیتے یو قید ہوئی لار کرے مکرو کو پا مکرو پا قید بانی رولے تیرا اخلاص کو کوئی تے وردو منذ الرحمن الرحیم وجاءوا أباهم عشاء يبكون قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. اول مقام کی مقاعد تاغرون ذکر کل لاول کے مکر بداس طریقوں کو یوسف علیہ السلام زبدار نر اخلاص کو کوئی تے غرضو اس بپلار کا بانسنگ گئی لار تخدیق ویلو چنا لہو لناسہون لحافظون داغیر پارکے جوڑی مکر اور آلدی پلارتا ماسقطن وقت کے چجرلیم پتہ وزوانے پیارت رہا ولی دے پارے چید رشتہ اور دروں کو پتہ نہ لے گی کیا ماقامے دریز کا خوفی خواہ ارے کہ دروازے والے خیرات نہ کہا ماقامے کو ہوئی یب کو نہ جڑائے کولا جڑا لس قسم ابن قیم لکری زاد المعاد کی پار جڑا متو کٹے گیا دا جڑا ہو دا مکر جڑا قاضی شریح تے خضر علا اوی جڑا روی گور پلان کی زمان پا مال بانی قبضہ کردی دا مال اخلاص کا اوی جڑل باقی اوپل عالم ناس تو مشورے آخذ اتوے چھ گواہان سری گواہان راوالا اقبل عالم اتوے گورا غریب جاری اتتے گواہان غوارے دی جڑانے پتہ لگی سیدھا رشتہ ہوئی کنا اگو تو رونو دی یوسف علیہ السلام چھ جڑن نو رشتے نہیں ہوتا مکر جڑائی دارنگی کل دا زنانا پا پردی مڑی بانی جاری جانا اس بینی اور بس والا دیو بل غار تو برواوڑی اویر بشورو کی دم مکر جڑا پری نیت بانی شروع تو ماقام دیکھ باندھ شیر جڑوڑا ہے اخری
چا غوخری بیا خپ خوشاله رخصت شي او غم له چیزونو خو خاسته جامع اغوستی دا څنګه جړا دا واستا دې تر مکر جړاوي شیگانم دا چل کرے تاریخ گوارے پڑی چی شیگانو حضرت حسین کوفے تراؤ وقت خطو نے ہوتا لکل چراغ نے بے اسر امداد نہ کر ناغا لڑو جلے شکا دیو سور پسی جاڑی ہائے حسین او جلے تاسو پخپل رہے گا اور بیار مکر جڑا کوئے دیوی یا پلارزم یقینا منگا تلیو منڈے معالم منگا ایچر ورزش کو جہاد دپارا بخی سڑے منڈے ہوئی نو خی دا سی لبے ذکر کرے چھ پلار پہ خوشحالی گٹی مٹے سے موالے لبے چکوئے نو استباق کوئے حد جہاد دپارا پریخو منگا یوسف دا سامان سران او خوڑا غلر شرمخ دے اڑکے لکن منگوے تکینا منگا تلاڑو نہ شرمخو دیاوی نے تو خبر منون کے زمونگا اگرچہ منگا رشتے آوائے دروغجن پدان شکی کا چی رشتے آوائے نا آبایولے نمانی وہ رشتے نہ ہوئی کنا دلیل دا سرسشترے دروغجن دا پارا دروغجن دلیل کنا سر دلیل دے چاگا وجلے شرمخوڑا لے نراولت دی داغ پا قمیس بانی وینا دروغ جنان وینا سنگا دروغ جنی مانی زو کر دے دروغ پا کیویلی شو مانی وینا دبل سیزوان چرتا چیلے لال کرے داغی وینا داغ پا قمیس بانی لگو لینا قمیس معلوم شدہ غریب نے استلو اگر حضرت یعقوب لراؤ تاو گو رکھنا دا وینی داغا وسم دی پدان مانے پر دروغ رنگو نہ لگی دا شیگان کنا تو یہ جڑاکی وینی تے پہلی وینا نہ ہو رنگو رنگ بھی نہیں یعقوب علیہ السلام چو تو قتل الناس قمقل خونو خیار ہو دے تو فراست ہوئی غیب دانی نہ بلکہ ڈولی کرے تاسو تاس نفسونو سے خبراں بل مانے دا سے نہ داتا اس سے سنگوائے ولی اخکار دلیل لے پریبانی چدا سنگ شرمخو چوسا پہ خور اور کمی سے تنشلو روح کمی سنگ روت ہے دروخ جن سڑی کار کو نمگڑی کرنے دی کمی شلو لینا دے روغ راوڑے فکر دے تن رسے دا آسی سڑی دا بیزتی سڑی فکر کھلے گی کرنا فصبر جمیل فصبر جمیل اولادی خیستہ صبر زماد اللہ شان ترخ لائق دہم اولا من الجزا غرد ددینا چزری جڑاو پریاد کم صبر ہو جنکم خواہ دادا صبر دوجی صبر جمیل جمیل ستوئی جمیل آغا صبر توئی چپائے کہ شکایت مخلوق تا نہیں شکایت خدا تکاو کو مخلوق تمکوا دے تصبر جمیل ہوئی دے مثال پیش ہے امام احمد بن حنبل بیماروں پر مرض موت زیرگی کول لیکن سڑے بیماری زیرگی گئی چاورتے گورت تاؤس تابی چر محدث کان یکرہوانین المریض ویقول انہو شکوا اگر بس زیرگی دا مریض برد کرو چراہ شکوا دا مخلوق تا فما ان احمد حتی مات امام احمد بیا زیرگے نے کو ترمار گا وہی مخلوق تولے شکوہ کم اللہ نے چداغا نام مدد غفتلی کی خاص و برداشت آئے خبروں چتا سے بیان ہوئے بس اللہ نے وہ مدد غارم مددگار بل سوک نشترے کوئی کو خواہ پروتے وجات سیارت فارسلو واردہم اور آلے و قافلان ہوئے لگائے اخفل مشکین وارد آگا چاہتوی چوبر ہوئی مالک نمو داغا مشکے ہوگا فادلہ دلوا غخ ایزان دکا پلا بوکا
بوقا اور سرچی اوبر اوباسی نہ ایک زکڑا وقف چلتا یوسف علیہ السلام تو کم شلان دن اور خیجان رسے پورا قوم فتح جراح کل شردار بوقا خودی ردرانا چل شوی قتلوی یا بشرا حاضا غلام آیا خوشحالی دا داد غلام داد غلام دے غلام من لکھ دے ہوا لکھ یا غلام نم رہے دے اور خوشحال اعلان کو چھٹے خیستہ و تختار شکا اگر تو غلام حکم میں پہ لگا بولے غرضی کو پکٹ اور لگئی دیوی چدا مرے مرا کو بسان لگے چر تخرص کو کر مرے تین جوڑ کو پاگے ساتھ واسطر بزان دیکھیو احتمال دارے اثر روح ضمیر چاہتا راجے رونا دے یوسف علیہ السلام اگر تک گرزیدل کا نظر رامان ڈکڑا الکتا زنگ غلام دے خان اتا ڈیر وانکار دے نمگ کوئی تو غرزو لے فرسوئے پڑھ کبھی حال دا گوئے گردو مال دا تجارت اثر روح وجالوہ بزان فرسوئے کاخ لے دویم دارے واسر روحوں بزان پٹو ساتھ دے مشکیانو مشکی خویونو دیر مردیو کا پٹو ساتھ آغلاوی گردو پٹالر بزاتن پارد تجارت جب تخرص کو ڈیر گٹ ہوتی شیخ پکار خدائی گورا لوکتر سے سڑے سے شیو میں اعلان دے گئی دی جان سر پٹ پر بڑا اتارتا اللہ نے پویا بائیں بانی شری سا میون کہیں وہ شراؤں بے سمن بختن درائم معدودا دیکھ میں احتمالات شراؤں کے شرع اصل کے مجرد چین و خرص سولت ہوئی خرص کو رونو دی یوسف دلرام و پیسو حرامو روپے دشمارم خرص کی پاغی بانی ور پچرانی چدا زنگ غلام دے مگے دروانے خرص ہوں دویم دادا و شرع ہو خرص کو دے مشکیانو وہ دلر بیا پا مصر کی مصر کے خرچ کرے گا وہ پیسوں حرام و روپے معدودت ان لگے بختن میں لکھی حرام تھا ناقص ایک سی حرام ہی کنا بولے آزاد کے خرچی کو حرام پیسی پہلی لور خرچین حرام پیسی پہلی کا اور قیمت کی نہ حرامی کا کڈی روپے خود حضرت یوسف کو مقابلہ کی لگے گا وکانو فی من الزائدین او دی داغ پبارکے من الزائدین دم اڑون کو نام د بیزارو نام زاہد آئے تو یہ چیزان بیزار کی دی بکزان نا غرض کو بیزار ہے کو چرا دا زمگا خوخ نہ دین زکے خرسوم زمگا خوخ نہ دین زکے خرسوم یا کانو فی ضمیر دے سمن تراجے دی بڑے پیسوں کیوں من الزائدین د بے رغبتو نام دا پیسے پمینا ناغستے لیکن اس سے مجبورا نہیں آغستے والے پیدل سے دا کو خور دیں آزاد دے دا پیسے کو حرامی دیتا دعا مسئلہ کو تمہاری مرون دے سکتا تھا بار صورت دیبو تو مصر کے میلہ و دا غلامانو مصر کی عادت یوسف خرچ کو چاہ آغست کو عزیز مصر راغلو پاہ وقت کی د مصر یو وزیر خزانہ د مصر یو وزیرو اغتا عزیز مصر وی بیان القرآن انہی میں قصیرو اغو آغست خچداو تدیر خیستخ کارش قصص القرآن کی لکلی انہی میں فوتیفار
او الا غسری چ وای غست دے من مصر د مصر والنو من اهل مصر تے خذ خپلتا ہوئی کافران دی کرنا نو کافرو نکاح حاکم نکاح نہ خذ اور غیر امراتی دا خذ مشہور دا پر زلیخہ وان زلیخہ بنت تملیخہ اور دا بعض مفسرین لکھی نمیر عائل دے زلیخہ نا دا زلیخہ سے لقب دے نمیر عائل دے اگے دے خذ تو اکریمی مسوا ہو عزت کا دو سے دو مسوا منے دو سے دو سے پہ عزت بانی ساتا یہ غلام میرا اس سے خو عزت بولا گئے دا رکھ دے احسان سے دیکھو غلام ہم لیکن بادشاہ وال عزت کی عزیز میں سر ولی وال عزت کی میں اسٹا چملا بفے دراکیم یا بے انہی سورت عزوی بزائم فیدے نہ کو خالی نہ مخ نے فیدے معلومی کی خسڑے دے خدمت بلا لکیں یا کڈے خوف شراتن نہ تخذو ولدا رضوی بزے ہونی سو دا عربوں کے من کے رواج نہیں کن چکم خوف نام و تبنا کیا سدا زماز دیے دی خدام پر قیاس کرو میں ذکر کا اتخاذ ولد نسبت کا زوئے ذکر نہیں تھی کہ زلیخی اولاد نہ خان بچی نہ شروع رہے نہ دے اور تدانی دی ولی چمگا پردے سلز رہے کہوں زان لبزوز بھی روڑم کنا دے روڑے نہ شاہ غور تو ذکرے کہ نہ تخذو ولدا اللہ یو گورا کنا دا عزیز مصر پکور کے میں ولا کرامت ور کے عزت دا عزت شروع ہے اور سرد مصیبت نہ عزت کی کو مصیبت ور سرے دارنگے زیور کو منگا یوسف لا پزمکا کی داول مرک لنکرمو مقدر دیر پارا چمدلا کرامت ورکو شرافت درجو للویو ولنعلمو من تائل الحادیث او خیب منگا دتارستو حقیقت دو خبرو حقیقت دا خبرو چنمخ کنو انبیاء ننقل مین چپائی انبیاء بانی مصیبتو نراغلین پتاب امراضین دا تائل الحادیث دے اللہ نے زور اور بقبل کار بانے خواستر خلق ہوئی گی نہ داغ پیرادوں مانا بے صبریوں کی اللہ پر اس طرف تبانے پدمت پڑے دا مصیبتوں پا گراؤ کے مرتبوں ترستے خدا سڑے ہوئی گی نا ولما بلغا شدہ آتیناو حکم و علم بسلتائی کراؤ سے دا ارکلا چور سے دے زوان اخبلتا اشد سر مضبوط والی تا اور سے اشد ہوئی دے انسان کلک والے بلوغ الحلم معلومی شتر دے وقت زوان نو غردار سے دا وقت زوان شد ورکر منگا دتا حکم و علم او خیار والے و علم او خیار والے و علم سمانا عقل و ملا ورکا اگر حکم میں دے علم ورکا کا علم سے نبوت نمک کے ملائی گی نبوت نمک کے اللہ انبیاء تو سے علم ورکا ہی خان حکم و علم بعض ددینا نبوت مراد کئی چلما شد دے اشد طرف سے دلنے پتہ وقت کے ہوتا اللہ پیغمبری ورکڑے دان لیکن دا دے مقام کے نہیں مناسب روس والا نبی میں نبوت میں لو شو ولی دلتوی وکذالک نجل محسنین دا سی جزا اور کھونگا صبرنا کو لرام گورا محسنین دا ایک جزاؤ کا ظلم پیغمبری کو جزا کی نہ ملائی کر حکم و علم وہ خیار والے پوئے شریدا پر محنت کے ملائی کہ محنت کوئے محسن صبر کہے پہ مصیبت بانے پہ تکلیف بانے علیہ بتا علم حاصلی کے حکم حاصلی بے تکلیف ہو علم نہ حاصلی کا فذالک نجزی المحسنین اب دیکھ نبی تم اشارہ اگر یوسف نے داغ خلق و دلاس نہ بچ کم دائیں گے داغ زمان نبی دے
دا صحابہ دی دا بمزد کافران دلاس نبج کوم وراودت اللتی وفی بیت عن نفسیم اس کے امتحان را گئے مصیبت کر کل ابتلا راشنو زیادہ شی مراودت چی کنا پر دوکی سر مطالبہ کولا پٹا پٹا مطالبہ وراودت اللتی وفی بیت عن مراودت پچل والبانی طلب کو ددنا غی زنانا پچل والبانی ددنا طلبو کو حق زنانا شدے داغے پکور کے دنو دد نفس پبارکی طلبو کو دروازے ہم ٹولے بند نکڑے پخپلے ورتے ہے تراش لکتا توئم یہ تو سخت ابتلا ہوئی ہاں کسو تپوس میں کہ مانے سیٹوں کے خلق داسی ہوئی وہی خلق گرد خلقوں پسی وراودت اللتی وفی بیتیان پچھل والی طلب تینے کرو چا کرو آئے خزے کرو چھ دے داغے پکور کے دنو داغور سخت امتحان ہے چھ پردی کنڈر کی نبیا وہ خبر منی کنا دے دائے کرا دے خبر ہے نمانی اگر تے مطالبہ سما پتپا جبا کری دا عن نفسی ہی اجمالم پکی نرے کرے بیا خطر دادا سینا چھ پا دروازہ کی سوکراشنو غلقت اللہ باوام دروازے میں ٹولے بندے کڑے چھ خطرم نہیں بیا اور دا پخپلے ویلی دی چھ ہے تا لگتا تو امرا شام دمر سخت ابتلا دے تو یہ سخت ابتلا مراودہ سنگ کرے لا گوڑا چل والی سنگ کرے اور سرا قرطبی اور چل والدائی ذکر کرے فی الخبر دیکھ ہوتے یا یوسف ما سنو صورت ہو وجہ چکے ناس طور تکنا ہوتا ہے سمر خیستر دا شکل دا مختان اغوتے پھر رحم صورنی ربیم دا خزما رب مالا شکل دا کرے پر رحم کیم رب رب پوئے اور کئی اغوتے یا یوسف ما سنو شعرک تالا ویخت سمر خیستری اغوی ہوا اول شئین یبلا منی فی قبری دا اول شئر ہے چھ پا قبر کی ذریعیم ذریع خواہش بسکے ما اغوی یا یوسف ما سنو اینے ایک داستر گئے سمر خیستری اگر بہمان ذر الى ربیم ذکر خیستری چھ رب دب بے گورم اگر یا یوسف ارفع بطرک فانظر فی وجیم سرگی اچھتے کلگ ماتا گورا کنا وی انی اخاف لما فی آخرتی یریگم چا آخرت کے بڑون شم چرتا بیعت یا یوسف اذنو من کا تتباد منی ضرورت در دیکھے گا متمان لری لری کے گے اگر ارید بذالک القربان من ربیم فریبان زخ پر دان رب تنیز دیکھوں زان رب تنیز دیکھوں تیت چل ولوئی کنا پا چل ولی راتوں کا کاؤ خواہ لیکن آغا تو کئی وہ نبی ہے یا اللہ نبی نے نبوت محکم پاک دے انبیاء قبل نبوت پاکی قالا معاذ اللہ انہو ربی احسن مسوایا اگر پنائی غارم پنائی پا اللہ اعوذ معاذ اللہ انہو ربی انہو ضمیر عزیز تراجے کر دے اگر رب اصلاح پاک دور کی جائز ہو خاص پہ اضافت خاص سر جائز ہو لکر رب البیت چموائیو انہو ربی دا زمان مالک چرے احسن مسوایت بقیت تکڑے رہے زمادو اسے دو زائم زمادو اسے دو خیم انتظامیں کرے رہے نمالن نے پکار چیزو سر ظلم کم یقیدن نشی بچ کے رہے ظالمان اگا ماسر احسان کرے رہے اور ذرے گورا بدیو کم دا پکور کے دا بی بی سر دے فحاشیو کم نشم کو لے زلا معاذ اللہ توبہ توبہ غیر خاں وَلَقَدْ ہمت بیم وَلَقَدْ ہمت دے قسم دے یقیناً دے قصد کو مضبوط داغد نیولو بارکیم دا پنیولو قصد کو وَحَمَّ بِهَا لَوْلَا رَا بُحَانَ رَبِّهِمْ اغبم قصد کرے کچرے نیلی در بحان ربنام لولا ہم اصل کی مؤخر دے لولانا لولا لا برہان ربین ہم ویام کدا برہان درب نے ویلی دلے
دلیل درب نلی دے ناغب ہم فکر سقط کرے ہوئے ہم مویان دلتا اعتراض کیوں گو رکھن یوسف علیہ السلام ہم قص کرے پبار در خضر کے نو کہ نبی نے نو پتہ لگے رہے چھنے بہت نے مخی گناہ کرے رہے گرے مختلف جوابات ہو یہ جواب خدا دے کہ ہم گناہ نہ رہے ہم دا صحیح اندر حدیث کے راضی آزمی گناہ رہے ہم خاصی فکر بے اختیار راشی دویم دار دے مقام کے توجیہ کرے مفسرین کبیر کی لکھی وہ ہم مال دفعام قصدیو کو دستا قصدیو کو دائے دفع کولے کو کہنا دلیل پہ مکہ معاذ اللہ دے رسول نصر فریم چدے ارادہ نہ کرے دائے پبارکی دنیوں بلکہ ارادہ کرے ددی کا کولو دفع کولوں بلے اور صلی اللہ دلیل دے لولا را برہان ربہم کدنے لی دلے دلیل درب دا طرفنا ندبم داغے قص کرے خود دلیل لی دلے دے ند بالکل ہم نہ کرے دلیل درب نہ سمرات دے دلیل درب تفسیر کبیر و حجت الدالۃ علی قول الزنا مخویل علم میں ور کرے رہے گا پدی ولا خدای علم ور کرو چې زنا ناکار کار ده دا دلیل خود ته معلومو عذابنا د زنا او ته معلومو یا روح المانی وی مراد د برہان ربی نصر علم د شریعت علم شرعی د سرو عالموں کدے نوے نو ہم بیا دبم قص کرے دائم اول مانیو گردے یہ خود یہودیانو خبری کنا درو بعض مفسرین پہ دوکشی اور یہ اگی ہم بیا کے لئے کی حل سرائیل سرائیل حل کو آیت ہے نزدیکت کو پدے پھر یعقوب علیہ السلام شکل فٹو طرح کارشم درست شخان مفسرین لکیام کبیرم بحر محیطم دقائق و تفسیر کے شیخ الاسلام چینہا من الیہود داد یہود و خبر دی پیغمبران پہ بدنامی زمون کتابوں نے بازے دو کشیری سادگان دی آئی داد یہود و خبر را نقل کری اسرائیلیات دیتا ہوئی اور بولے یعقوب علیہ السلام میں معذر ناظر کا کرا تو سب پتا اللہ پخپل وضاحت کی کذالک لنصرف عنہ السوء کذالک من ادعا سے ولے وشول ہم نمون دے بچ کر ہم دو نکر ولے نکر دے پارا چوارو منگا ددنا سو بدیم والفاشا او بے حیائی کارن سو پدے مقام کے ارادہ رد زنا فحشا چرین زنا رین سو گناہ صغیرہ دے فحشا گناہ کبیرہ دے اللہ ہی میں دیر صغیرہ و کبیرت وار نہ بچ کروں وَلِنَّهُ مِنِ بَعْدِنَا الْمُخْلَصِينَ یقیناً دے زمون دخا آغا بندگان نو چاہ بچی دے گنانا مخلص اور دے خلصهم اللہ من السیئات معصوم جو اور دے دے پاک بندہ ہوگا خز خواہش نہ پری سخت امتحان دے وَاسْتَبَقَ الْبَابَ اگر خزی چکل دپسی درانیولے کوشش ہو کنو درا منڈکڑا نائم اور پسرا منڈکڑا دوارو منڈکڑا اور دروازے تا گرمک ویلو غلقت اللبوابان یوق عبدالرحمن جامی دے زلیخہ یہ سب زلیخہ کتابی لکھلے ڈرامہ جوڑا کرے پکے چہ دایاو دروازہ پکے بلا دروازہ پکے بلا کمرہ دا وہ کمرے دا جوڑے کرے تا کھولے دے بند نکلے نوایا بیا چی ٹولے بندولے دغا سی کمرے میں وسطبق الباب یوی دروازے لسنگ راج یو تکلاوی گی نو بس روت نا اگر داسی او حال ہو داسی کمرہ لکہ دلے حال کم دروازی ری ڈیرے کنا چی سوک پکی را گیرہ ہے نو ٹولے دروازے پا بند رہے اچھا تیخ تکی سڑے نو خو یوی نا تب تی کنا بیا یوی لدانم یو بل پسی مننے والے یوسف علیہ السلام مخی لے خضا اور پسیران انسان مخی و شیطان اور پسیم نا مثال دلائے
اگر پہ رد کرے بر اسرائیلیات تو خیرہ خیرہ سرویلی بیا رد کی وقدت قمیص من دبر اس لو دے زنانہ دا قمیص لرد شار طرفنا دام دلیلو پر اشارت یوسف تمر زور کئی پا مخ کے چھ قمیص لی گی لیکن واپس کی گی نام دانش قمیص دلا روش لو غورے گا بدرے گا نا نا قمیص دیوش لی کنا قمیص سی دا گناہ نا دا دان بچکو دا پارا قمیص اش لو خیر دے خود شانے والے قمیص لو لے مخینہ اور تک چھ دروازے نا بار شنوی من تو خاون دائے دا دروازے سران سید بھی زوج کا خان عزیز میں سر دا توقف دے وقف سمانا اغم ایران سے چے جیبا دا شور شغب دا منڈ تردم سلے شروع کری درست دوز دن نداولے دا چالا کر دوسرا جی کھیت دے دی کر چالا کی کئی دا زرمخ کے شو دے ما جزا من اراد بیان کسوان اللہ اس جنا دا عشق مجازی کا نشتا جزا دا آغا چا چھ غواری ستا دا کور والا سر بدی مگر جیل درواز چولے شی یا دولت درناک سزا اور کرے شی ہے کم وقت دا سکے دروغ پہ تبل بخپلا بدنامی پہ مو لگولا اب بیارے دے جیل تلے گلواری یا سخت سزا اور کول غواری دا عشق مجازی مقامی کا یو بل بائیں بدنامی لگئی یا یوسف علیہ السلام نانا ہی راوزتی ان نفسی پورا دورم داسیوں اور بلکہ امام ابن تیمیہ لکھی دقائق و تفسیر کے کہ خاون عزیز مصر اگر بے غیرتم کیونکہ غیرت کم دیر معلومی کی اب مصر والے عزت وہ سمدائی پر سٹون و خزیس وری کی خان بازارونوں کے داخل ہے پخپلا ہوئی دے جیل تلے گلواری ولی تحاکم ہے سب کنا اس خواب خاون بانی ماں کے مرا یوسف علیہ السلام نے دے مانا مطالبہ کرے زمادن اسبار کے بس لوکیار و خبر لڑ رہی دے مطالبہ کرے رہا اس بدا فیصلے سو کئی چا مطالبہ کرے وشاید شاید من اہل عام بیان ورکو یو بیان کون کی دا حلان خزنوم دائب دخ پلوانو نوم کہ قمیس اس لیدلی دا مخی طرفنا نو دے برشتاویلی دا سرے بھئی دا دروغ جنو نام اکا قمیس اس لیدلی دا شانا نو دا خزر دروغ یوگا بھئی دا رشتی نو نام دا بیان ورکو دیا تو تفسیروں لکھی دا ہے کے بچے ہو آج تک زانگو کے پروتن بسا گویا شخص سدا سے وہ گو رہے ہیں لیکن صحیح حدیث کی دانشتہ صحیح حدیث کے رقم بچوں خبر چراغلی قرآن کے ظاہرت عیسیٰ راجی نور اور دو راغلی بخاری حدیث کے دقاتی قیلہ دی در تر ڈیرہ مفسرین و ایلی تفسیر سراج منیر وغیرہ ہوئی کان لا ابن امن و کان رجلا حکیما دا دلیل تربیو او سڑیو او خیارو گورا کہ بچی ہوئے لیکن بیا کو تولے دا پارا دا برات یو پورا نہ خوا بیا کو کہ دیتا جت نو چے انکانا ہوئے لی بوچے بس زگوائی کم چرا خدگوننگا نا نا دے فیصلہ کی چھ پتہ ہما تنشتا تاسو ہے کمیس لے دلے نو کمیس سے کر مخنش لے دلی نو بیا دا خضر اشتیا ہوئی ولی دا دے سڑی تنا مطالبہ کولو نے خضر کمیس لو لے اور کد شانش لے دلی بیا دے خضر تنش لو لے دا درو ہوئی دا فیصلہ رو خیار سڑے کولی چی کر وی خواہ عزیز وی راولا دا کمیس دے اوخا ہر کل شولی دا عزیز خمیس دا لرش لے دلو دا شانا سنس حق ہمانی کنا قال انه من كيدكن ويل يقينا داستاسو دو فريم نہ دے داستاسو لفظ فریبی دا یقینا تاسو مکرون عظیم دلوی دناری نونا بالنسبت للرجال خذ مکر سونا ہوئی دیر جاتی کر
اور کوئی شن نساء شیاطین خلقتن نعوذ باللہ من شر شیاطین ان کیدکن عظیم. اس گورا پکارو چې دا خزه جیل تا چولے خزه له سزا ور کړې وې فیصله وشوګه خزه اوسو سپېړې والے خو غیرت پر کم ځای نه راوړ. یوسف ته مینت کوي یوسف عارضن هذا واستغفر لذنبك سلګې بلګې دي سکتر یا یوسف مخواړو دې خبر نه چاته الو نه غره او بشرمېګم دې زنانه ته یې ګورا بخنه غواړه خپل ګناه نه یقینا ته خطا کارم. بخنه چانه غواړي خدای نه غواړي کنه. شیخ الاسلام لیکي ولې دا خلق مشرک آئے ته چې خدای مانی داغه مشرکان چې زنا ته ګناه وای کړ هند قضا کافر رسول الله صلی الله علیه وسلم سره چې بیعت کاغه ته زنا باندې کوي هغه او تزن الحره رحم لا زنا کی زنا خدای نه کار شي داغي پنځ باندې خدای خو ایمانه دا منل چې زنا ګناه ده د خدای نه معافی غوښتل پکار. یوسف ته علمو ښا حال دنوی خو خبر پخپل خوری دا کله پټیږي ښا. وقال نسوة فی المدینه مکرجن خدای په دنیا کی سزا مور کوي چا چې قید کړي په معصوم پسې اللہ والا دنیا کی سزا ور کوي. دے خزیار یوسف تنگ کړو نو خدای دې په نور خزو لګولې ته غیبت شروع کړ. ویل دیرو زنانو په خار د مصر کې زنانو جلتا این جرګي هم سره راځي او زم خود جلسي جوړې کړې او خدا ورته تقریر کوي چې وې دې خود وې ګوره خود د عزیز مصر غختنه کوي د خپل غلام نه کوي داغه د نفس په بار کې کوي صرف غختنه نه دا قد غفا حبان یقینا ورنه نو تر هغه د دې عزت په محبت د زړه پردې ته د مینې په تور ورنه نو تر یقینا من خامخا دا غنو فی ظلال مبین په خطای اختار کې تقدیر په خطای کې اختار ورسو بدای اور پسې وې یو خزانه بلکې ډیرو خزو ویلې سی وی امرات العزیز د عزیز مصر خزرا که خاون دنه نوم به چې خیر دی خاون به خوش تره یا خاون سو غریب سره نه مالدار سره دی عزیز مصر دی تو ګور دې ته مطالبه کړي کاغذ کړي نوم بولې چې ځخره خو دې کړي دا نو د چانه کړي دا نو پردیس سره نه بلکې فتا خپل غلام نه کړي دا غلام نو سو مطالبه کوي اداغه د نفس بار کې ته کړي دا کارا ایواز مطالبہ نہ بلکہ اترائی شقم نے قد شغفا حبام دخل حبو شغاف قلبها مینے دل پر دیتم ورن نوتے دم عاشقم نتے نم بس فیصلہ آخری دار چھڑے رگم رہا دا سلالم ہوگی خود پہ دستخطو کو خواہ غورے کے چبیہ یوسف تم کرنے جوڑا ہے فلمان سمیات بے مکرین ارسلت الین ہر کلا چلا خبر سے دائی دا تان مکر دے کے تان توئی پشیشا تان چگو رخدو ماں پسرا خبری کری سوال جواب ہو لے گل پاگی پسیم راشد دا زمان علمانی بیا دعوت والا اور واتدت داؤن متکان واتدت تیار کدیا غیر پارا متکن زید تکیا والوں متکا داسیوں مجلس سے تیار کر پائے کہ تکیا گانے میں خوراک اس کاک بے کو تکیا بے والے وہاں دیتا متکا ہوئی دمی سر پخانے تعزیب امداد سے ہوگا اول اقراری اور جدید تک سکینن چارم کتاب گورا فروٹ راضی چاسلب مالٹی راضی اداب پچڑو بانزان نہ پرے کوائے دادائی دعوت نور دا خبر نہ ہو چیزی وہ پلاس پرے گئی ہاں مطلب ہے نو میل مستیا والا کڑی دا مالٹے وغیرہ پکی راوڑی نہیں پائے کی چڑو تاجر تے آغا وقت ہوئے لوخرو جلائن نا یوسف رو جدیتا
خامخا ودے روزی ولی دد خدا خیال و چیز خو خدمتگارم غلامم سکار بیلا سرم ذکرات ہوئی چی روزہ کار نئے خدا خدے دی تخی چی دارے ہو رہے فلما رأینہو اکبرنہو وقطعنا ایدیہن ارکل چیدی اولی دن دیر لوے ہو گنا لوے گنا تمنا حیران شوی چدا خناشنا خائص دے حدیث کی راجع ہوتی ہے شطر الحسن کنا نیم خائص والا ورکڑی شود عالم نو زخمی کردی لا سنا بل دڑیر حیران تیاد ہو جنا در تک چڑے پر لاس کی نہیں لاس بانے اگر چڑے راخ کلے زانا رو پونے شوئے زانم زخمی کو لاس پریکڑی جا خوئے غرزول خان قد تانا من جراح نہ بس زخمی کر لاس صرف زان لے کو تے پریکڑے پزان نہ پہلے وہ گو عشق مجازی والا آئی بے خودش لے کنا پزان نہ پوئی گی عشق حقیقی والا ولے دکتوری دے گزار نہیں یری گی خدای پلار کے کم پلاس زخمی کا کنا خیر وقطعنا ایدیہن وقلنا حاشا للہ ما ھذا بشرا خدای خمینی ٹول کا وہ ایک زنانا و حاشا للہ دا خویا کلمہ تعجب سبحان اللہ حاشا للہ سبحان اللہ پدے مستعمل پاک دے اللہ سبحان اللہ دا سنگا انسان یا حاشا فعل ماضی کیا سلو حاشا فنحا یوسف عن المعصیہ للہ مبرد دا تیری چدا اصل کے حاشا بچ کرے تو زان دا گنانا دا خدای دا یرینا ما ھذا بشرا دا خو بندن نے ما ھذا بشرا دا خو بشر نے بلکہ سری نہ دا مگر ملک دے کریم دا ملک دے عزت من دری سا مطلب یا خود عصمت مقامو دا گو رب بندن نے کنی دب دان سنگا بچ کو دا ملک معلومی کی زکر دم رب بچ دے دویم دا دا خائص مقام کی ہوئی دا خود دمرا خائص کرے چی دا خود بندن نے نبی تا چی دا خائص دا وجنا نفی دا بشریت کیسو کی خزی کا اب بریلیان خود خزی وی ما ھذا بشرا دمرا خائص کرے چی بشر نے سلیران نور دے اغیو ان ھذا الا ملک کریم گورا ملائکو تو سب پتر دا دے خز تو سب پتر آئے چی ملائک خیص کریم ویدا دا شہرت دو جنہی دا شہرت دو جنہی خلق ہوئی کنا فلان کیسے خواب پیرے چین خواب پیرے چین خواب پیرے چاہی دلے واسے مثالی دا شہرت دی کنا اخذہ نے جاہز مولا ترے جاہز یا غد بیدتی مولا ہو وہ بیدتی معتزلی ہو کہنا بوڑھائے پہ بے خشوانے میں زچی استاد سر میں استاد کار دیا تو شرط ڈوڑائے رہے میں بوزی زرگر تے ادھر وہ تے ادھر پشان تھا بیاد دلہ رہا جائز ہوئی اس طرح داستی ہوئے تو زرگر وہ دے ماں تیرو چمال دے ابلیس شکر جوڑ کر شیطان ماں تے ماں ابلیس نہیں لی دلے شیطان وی تیراوس تینا دواں بد شکل ہو خدے و شرم ہو دا مشہور ہی کرنا پا بد شکل ہے کہ شیطان مشہور دے پا خائص کے ملائک مشہور ہو ذکر ملائک ذکر دلا دے خدے اور تے درے کو سوار برس ہو فذالکن اللذی لمتننی فیم دارے تاسو توائم آغا سرے تاسو پما ملامت آویلے دد زمین بارکیم ما فلا لاس نے پریکڑے تاسو خزانم پکی زخمی ما پر سے خبر کر ہاں اس سے اقرار کی قرآن پاک دد خضر طرف نے اقرارات ذکر گئی عدالت یوسف عصمت کی خلق کو پتہ لگی کہ انبیاء معصوم دی ہوئے دیو ماں مطالبہ کرے دنا دد دن اخبار کے دان خبج کرے رہے باب استفال راوڑ چھ خے بج کرے رہے ایسے مادن نہیں کرتے گی استاد پا مخی اور تایم کوئی نہ کاغا چیز دتا سو کم کم خام خواب جیل تواچو لیشی او خام خواہی بد زلیلانونا جیل تبیواچو پا جیل کے بڑے سیاسی قیدی نہیں چی سیاسی قیدی ہو
لاچی جیل کے اوقتا اب تکم کرسے ملائی او خو زیب و زینت ملائی نا دے بمگا دلیل کو کار بکو زورنا چی دباؤ پیچے یوسف علیہ السلام اگر چوکتل دیکھا دے خزو متمینت سے روک دو چیزیں یا مصیبت تے یا معصیت تے یا وہ گناہ کے یا وہ جیل تزیخ سبق ہے اس دل یا ربا دا جیل ما تخوخ دے داغینا شری مائے تبلیم دیتوئی اختار المصیبت علی المعصیہ داد نیکانا مقامی مصیبت دے راشی خوشی دے گناہ نزان مباش سے دائے نزان بچ کا وَإِلَّا تَصْرِفَنِّي كَيْدَهُنَّ اللہ نم پکی خواری کہ جیل تلر شیل طرح پسیدہ تحریف شوری بیا بس جل کر لکو یا اللہ کوانا ہے تمانا ددیدہ مکرونا زب اور کوکشم دیتا نشم بدن آپویونا خدا ہر سستا پہ اختیار کی پس دعا دا رب قبول اکرا اللہ دعا قبول اکرا ٹولا ویرہ ددنا مکردائی دا جیل تے چی بوتن دیر پارا چی مکر دا خضو تیواری یقیناً اللہ ارطوری پار سپوئے رہے ثم بدعلو من بعد ماراو لایات لیسکننو حتی حین اس قرآن اول ذکر گئی جیل تدی کل لے گلے بدنامی نے لے گلے چپا بدنامی جیل تلے گئی نا بیاخ کارش ودیتا پس دانا شدی اولی دل نخی دا پاک دامن ددم چی خامخا جیل تواشی دے تر یا وقت پوری شدا خبر غلی شیم اللہ جیل تے دیو جنت ہے چولے چی زنائے پہ ثابت کرے یا بدکاری پہ ثابت کرے دا بلکہ دل جیل تا بوتلے دے چدا حرکت ختم شی اشور شغب ختم شی دائی بزنون کی ماں چو چلے جیل تا چو دم دعا کرو چے اللہ مات دا جیل غورا دنو دخل ماو سجنہ فتیان جیل تا خلا رخ داخل شو داغا پا وقت کی ماہو من پا داغا وقت کی داغا مرگرتی آنا چی عین آغا اگر سرا پا وقت کی نو خپاغا زمانہ کی جیل تا ادوا زوانان تو خدمتگار دا بادشاہ دیکھا یو بلا مقدمہ جوڑا شوا یو نان بائیو ساتھیو بادشاہ تا زار چولی شونو پتوار بانے رپورٹ شہرے دوارے جیل تا بوتلی گیا اب مقدمہ شروع دا تحقیق شاہ جاری دے چدا کمی و بدا زہر چولی آیا نموی مجلب ہو تباہ تے چھے تباہ تاقی چو آگتا ہے بیوس وے فتیان ہوں دوارا زوانان خدمتگار دی جیل کی بیا خوبون ہم دیر ورزی اسکار ناستی کرنا چپکاری بیا حکومت خوبون نہیں نکا او الا غیا انی اور آنی آسر و خمران انم دزان پخوب کے نچوڑم شراب انگور نچوڑم شراب تیرو بازم ما خوب دا سی لیدے اگر بلوے یقیناً زینم زان پورتکم تو سر دا پاسے ڈوڑے اور خوی مارغان دائے ڈوڑونا معلومی جو خوبی رشتہ ہو ڈوڑے میں پسر پرتی دیوشکور اور مارغان پہ عملے گئی یوسف علیہ السلام نرالل وَتَعِنَّ بِنَا بِتَعِلِيم تم خبر کا پتا بھی زدے خوب آریاؤں ہی مفرد رہو ہر یو کل واحد تم لدرے تعبیر و قیام ولی دے جیل کے بل سوک نشتا چمانا تپوس کا وی تانا سکر تپوس کوئی چننا نوراکا من المحسنین یقیناً منگا گنو تا دنے کا ملونا تپرے جیل کے ڈیرستانات کو ان کے امون ترام سلام معلوم ہے کہ خوب داغا چانا تپوس ہے کہ محسنین حدیث کے مدارا جی کا کہ خوب چرین لا تصل الا حبیبا و لذیبا یار دوست نہ تپوس کوایا دو خیال سڑی نے کوا ہر چانا تو خوب تپوس میں تعبیر تم محسن من تخکاریں یوسف علیہ السلام جیل کے محسانات کو
خدمت نے کو نمر کرو. حضرت یوسف شان دے وقت کے نبوت تے اس خان نبی شعر پتہ اللہ تصوف کے پیغمبر کرے خدا پیغمبر مسئلہ پیش کی معجزہ پیش کی انبیاء تے جس وقت مسئلے ملوشی کن بس کار چوروش یہ تلر وہ سب پوری چاہ خبر تو وگن کے خود اس دو شاگردان کو پیداش پر چاہ جت لے گا جت شاگردان طور پہ ٹھیک رہو بشی کو لیکن زمان تو اور ہے مکے موقع ہوتا لاول و تم معجزہ پیش کی بیا و تم مسئلہ پیش کی بیا داغی تعبیر خوب پیش کی خبر ٹھیک ترتیب دار لاول پر ضروری مسئلہ پیش کا دور سے نہ برازی تا اس کا خوراک سے در کے دیشی مگر زب خبر در کم بے تعیلی پتائل ہی ضمیر کی دعا احتمالوں یو خو تعبیر د خوب تاسوں مخ کے دراسل و دتام نام تو خدا مانا داتا سے چکم خوب ماتا ہوئے ڈوڑے وخرانی دیر خود ڈوڑے نا مخ کے بعد دتا اس کو تعبیر پیش کم ضرب تعبیر پیش کم تام الظہروں یا دوے مانا دارا کہ تعویلی ہی من حقیقت الطعام تاسمانا دا خوب تعبیر تپوس ہے داخ مانا معمولی خبر دا ضرورت معجزہ پیش کو نبر آزی تاؤ تو تان چدر کے دیشی مگر زبتا سو خبر کم دائے پا حقیقت بانے مخ کے دراتل ہو دا تام نام روڑائے نا تاؤ سو خبر نے جیل کی خواہی روڑائے نہیں خبر کا دن لنگر تا ہونے دیجر دالے پوکڑے وخرا پتہ نہیں ورتا لیکن زبر تاؤم چنن بتاؤ سلفلان کے خوراک رازی ابھی وہ تو منتری سا ذالک مما علمنی ربی ذالکما دا گورے آگا دے چماتا رب علم را کرے دے دا رب علم دے من دا موجز دلان دا غیب دانی ندا دا کہانت ننے دا منتری توم ننے وولے تبکم دین زماور ہے یقیناً ماں پریخرے دین داوے قوم کی مان لری پا اللہ اور آخرت نہ منکرین ترک دا ماننا چی مخی ومن اس میں پریخ ہے اغیر پار زر لفظ مستعملی ہے ترک کوئی اعراض تھا ترک تو بمانے آرز تو ما مخارولے دا دین داوے قوم نہ چاہیے خدا نہ منی آخرت نہ منکرین مراد سے دا مصر والا پاؤ کے مشرکان دا آخرت نہ منکران دے اور توی گورا مرگرو تاسو دے ملک چکم دین دے زپدے دین مانے نیم زپکم دین بانے زتابیم دے دین دا مشران اخبلوم گورا کنا مشران خودم پیش کر گئے مشران باب نہ پیش کیسا اتباع پلارانو کو خیر دے خو نمونے خواخ لگا چکم پلاران یاد ہے ابراہیم علیہ السلام اسحاق علیہ السلام و یعقوب علیہ السلام پیغمبران پلاران یادوں زرائی بدین پسی روانم اگر ہم مصر کی دارت ابراہیم دین مشہور ہوگا دارت یعقوب دینوں مشہور ہو پیغمبر آواز پڑ دے درست کیا زرائی بدین مان دے روانم تاسو دین سرے نمانزہ و 10 مسئلے رسولی دین ابتدائی خبر ہے واتبعت ملت آبائیم اگر اتباع سرا ملت سرے اگر دار جمع کان لان نشرک باللہ من شیم ما کان لنا نری جائز منگ لرا چی منگ دے اللہ سر برخوالا گنوں سے شیم ما یجوز لنا دین سرے دین زم توحید دے لانڈا خبر اللہ سر منگا برخ والا اس شے نہ گنوں نہ گٹا نہ بوت نہ قبر نہ ولی نہ نبی دادا اللہ فضل لے پمنگا باندھنے چمگے شرک نہ ساتلیوں اب خلق بانم تا فضل لے چدا مسئلے بیان کرے دام اکثر خلق لا یشکرونا دخد توحید نہ منیم اکثر مشرکان نا شکر خلق مشرک یا صاحب سجن
مسئلہ سمخ کار کئی ہوتا لا اور اخپت دینوں کو وہ صحیح تو استاس راسنگ دین نے مرد دان کو دینی ہوئی اے زمان جیل مرگروم چلے جیل مرگری میں نظر تاسو یو بلا مرگر سے آترا غارم مد مرگری پا مرگری حقی کنا دا دنیا خلق دا دنیا جیل دے کنا دنیا سجنن کہ جیل دن دے مرگرو تا پکے دا توحید آواز ور کر دا اشارات ارباب متفرقون خیرن آیا حاجت روا جدا جدا کئی کا اللہ چیو دے ضرور دے ٹولا جتنا بقبل پورا گئیم متفرقون مانے تاسو جدا جدا جو کری کہ دار بادو زموار دے دار گزن زموار دے دار لیوانو زموار دے دار خدو زموار دے داخلہ کریں یو اللہ چی دار سے زموار دے ما تعبدون من دونے تاؤ سے گورا دا سجدے لگا ہے نظر و نیاز و منخت پیش کرے راستے دی بندگی نہ کرے تاسو دا اللہ نہ سوا مگر صرف دا سی نمونو چدا تاسو یقی اس تاسو مشرانو یقیم ندر علی گلی اللہ پدی نمونو بانی سے دلیل تاسو ہے دا تارے گنج بخش دے دا باد و بابارے دا نمولا تاسو یقی یا بس تاسو مشرانو یقی لار نکو خود دا نم نو یقی داونم علی حجویری ادیو لنم کے خود داتاو گنج بخش علیکن نم دے لول بدل کخا دیو لنم بدل کی دخدے کتاب کے پریبانی سے دلیل نشتریں چدار فلان کی مرضی معاربیں بلکہ ان الحکم اللہ للہ نر اختیار مگر صرف دے اللہ کلمہ توحید پیش کا حکم تکوینی مسئلہ دائے شروع دا حکم تشریم نے امر اللہ تعبدو الا ایام حکم دے اللہ چی بندگی مکہ سوا داغنا دبل امر صیغت امر نہ مراد لیکن عروس اللہ تعبدو کو نہیں رکھ امرا مانے حکم کر دے حکما داد دین دے مضبوط پر دلائلوں لیکن اکثر خلق کوئی گی نہ دی دین ناوڑی دلیم خکار توحید ہوتا بیان کر انبیاء علیہ السلام تچ موقع ملا شیر جیل خانہ کی آگئی درس توحید ور گئی وہ سے ورطا یہ گورا تجھے وہ ساغت تپوس کا وقتا خوب دے راشر خوب تعبیر ہو رہے دوسرا تخص صداقت معلوم سے سیدان نبی دے سے سوئی نے بالکل رشتہ ہوئیں اے مرگرو دا جیل زمان ما حدکما فیسقی ربو خمران تاسو دایا و تن ببشیم بیا ودیس کئی اخپل مالک بانی شرام مانے کلچ مقدموں چلی گی دا ساقی صاحب ببچ کی دے بخپلی ڈیوٹے بانے واپس لڑشی زڑا نوکری بیا ہوتا ملوشی اور چرا بل نے دا ڈوڑو والا چرے فیسلبو دے با پانسی شی نصر کی 500 رواج تو خریبا مارغان دو دستارو نام پورا تمثیلو کنا دے ڈوڑائی دی